لبزانک و زبان ءِ بارہ ءَ من اے گوشاں کہ چوشیں سیمینار بایدیں برجم دارگ بہ بیت، تاکہ ہما نودربر مئے یونیورسٹی ءَ یا کہ کالج ءَ یا کہ کجام ہم نیمگ ءَ اگاں کاہاں بہر زوراں، آیاں ہم آئیڈیا رسی نا کہ رجانک چی یے، رجانک چون کنگ بی۔ پرچا انو گیشتر کہ مئے نودربر ءَ وانگا ہاں، لہتے انچیں ہم گونڈو ہستیں کہ بلوچی ءَ وانگ نہ زاناں۔ وھدے کہ مئے بلوچی مئے وتی جندے کتاباں، ضروری نہیں کہ دری زبان ءَ تو بلوچی ءِ توکا رجانک بکنے، ایشی ءَ تو رجانک گوشے۔ تو ہمے بلوچ نبشتہ کارانی ایشانی کتاباں ہم اگاں تو دگہ زبانی توکا ٹرانسلیٹ کنے، اے ہم یک رجانکے۔ چونکہ گیشتر انو انگلش ایں۔ اگاں مئے وتی ہمے نبشتانکاں بازیں نبشتہ کارانی اگاں ٹرانسلیٹ کنگ بہ باں، گڑا انوگیں نودربر شاں شتر ونت کناں۔ و اے وڑیں سیمینار شر انت کہ مردم موٹیویٹ باں، ما گونڈو لہتیں توکا صلاحیت ہست انت کہ آ ٹرانسلیٹ کت کناں، آ ہم گیشتر اے نیمگا کایاں۔ تو پدا اے طریقہ ایشی کہ آیاں گیشتر آئیڈیا رسی کہ ٹرانسلیٹ چی ءَ گوشاں، رجانک چی ءَ گوشاں۔ بلوچستان، تربت یونیورسٹی ءِ توکا اودشی زبان و کلچر ءِ حوالہ ڈپارٹمنٹ بھی ہست انت۔ زبان و کلچر ءِ دیمروی ءِ واستہ تو چی گوشے کہ تربت یونیورسٹی ءَ چی کار کنگ لوٹی، آئی چونیں پروگرام کنگ لوٹی، چی چی کنگ لوٹی؟ آئی ءَ بایدیں ہر وقت ءَ تنہا سیمینار و پروگرام اناں، بلکیں عملی صورت ءَ ہم کار کنگ لوٹیت کہ آ بایدیں چونکہ وتی مرچی گپا اتاں کہ شچ زانگ بو کہ کار کنگا ہاں۔ ٹرانسلیٹ ءِ کاریں یا کہ ہمے نودربراں موٹیویٹ بکناں پہ اے دگہ تہرانی توکا، چونکہ آزمانک نویسی